اسلام عليڪم دوستو اڄ مان ٽن دوستن کان پيسا اڌارا گهري ٿو ڏسان علي گل ملاح، سهراب سومرو ۽ گامو ڏسون ٿا ته انهن مان ڪير مون کي پيسا ڏي ٿو ۽ پيسن جو وڏو امائونٽ نٿو گهران انهن کان 50,000 يا لک رپيو يا 2 لک رپيا ڇو ته اهو جواب ڏيڻ ۾ ٿورو سولو لڳندو ته يار هاڻي کيسي ۾ نه آهن يا منهنجو اڪائونٽ به هن ۾ ناهي ٺهيل موبائل ۾ بينڪ بند آ ته ان ڪري امائونٽ مان ننڍو ٿو رکان 5000 رپيا اهي عام کيسي ۾ به ماڻهو کي هوندا آهن ٺيڪ آ هاڻي سڀ کان پهريان جيڪو اويليبل هوندو ته ان کي ٿو فون ڪيان هاڻي پهريون ڪوشش ڪيون ٿا علي گل ملاح کي. ابا علي گل. جي با. بابا ڪاٿي آن بزي لڳو پيو آن ڇا؟ جي ها ڳالهاء. يار هڪ ٻه ڪال ڪئي اٿمانء. آهي يار ننڍڙي ننڍڙي ڳالهه شرم به اچي ٿو پر هاڻي سچويشن اهڙي آهي پئسا ته مون وٽ کوڙ آهن سچويشن اهڙي آهي جو ٿورو هڪڙي جاء تي بيٺو آهيان بس 5000 رپيا کٽي پيا آهن هاڻي اهي جيڪڏهن اٿئي ته جيڪو آهي سو تون هن ۾ موڪل پنهنجو هن ۾ منهنجو جي ايس اڪائونٽ منهنجو به آهي تنهنجو به آهي ته موڪل ته مان رات توکي وري 1 بجي 12 1 بجي موڪلي ٿو ڏيان. يار حقيقت اها آهي حيدرآباد تنهنجي لاء ته حڪم آهي چئين ته گهر کپايون اسان اهو به توکي ڏيون پر مسئلو آهي هن وقت جيب ۾ ضرورت نه آهي جو اهو آهي نه هڪڙي ڳالهه ٻڌايان اهو ناراض نه ٿيجانء جنهن کي پئسا ڏيون ٿا نه يقين ڪر واپس نه ٿا ڪن حقيقت اها آهي جنهن کي به ڏيون ٿا نه جيڪي ڏيون ٿا مان اهو سمجهندو آهيان بس اهي سمجهاڻي نه مليا بس. نه مون کي ڏنا اٿئي يا ڪڏهن؟ توکي ته نه ڏنا آهن، تنهنجو حڪم آ پر هاڻي هن وقت يقين نه پر جيڪي معنيٰ توهان کي دوست جيڪي پراڻا سراڻا وٺي ويندا آهن پوء نٿا ڏين پوء انهن جي سزا ٻين دوستن کي ڏيو. يقين ڪر مان توکي نالا ٻڌايا آهن 20 25 نالا تنهنجي ارد گرد به هوندا ۽ شرمندو تون به ٿيندين مان به ٿيندس يقين ڪر وٺي وڃڻ لاء نه بس پوء يا ته وڙهه يا وري ڏئي ڇڏ ته کائجي ها. مثلاً مثلاً کڻ نالا خبر ته پئي نه مون کي به. ڪهڙا نالا ٻڌايانء ويهي ڪري تون به هل وئي تڪڙي وارو ڪم ڪري ۽ ٻه سال ڀلائي وارو اڳي ئي اهي ڏسڻ مسئلو لڳو پيو آهي. نه نه اهو ته انهن جو هاڻي مان ڪڏهن اهڙي قسم جي مذاق ڪندو آهيان وحيد هڪڙي ۽ ممتاز ملائي. نه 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 يقين ڪري مان ٿي ته بس اهو پگهار ٻه مهينا ٿي ويا آهن ڪونه ملي آهي اسان به ايڏو موٽيا آهيون ته جيئن صفا هي مٿو ٿا باڪس چٻاڙيندا. ۽ هيا تو ته گهريا 5000 پر 2000 رپيا پيا ها. پوء 1000 موڪل ڀلا 1000 موڪل. هل 1000 رپيا تو ڪيا بلڪل سائين ايزي پيسا ڪيا يا ڪي بينڪ ۾ جي چوين. بينڪ کي ڇڏ تون ايزي پيسا کي به ڇڏ تون ماڻهو موڪلي ڏي مون کي اهو. ٺيڪ آ ٺيڪ آ ڪٿي هلي ڪٿي آ ته مان موڪلي مان هتي جوهر چورنگي تي آهيان. ٺيڪ آ ٺيڪ آ مان موڪليان ٿو آسان. پوء ان ۾ ڪنهن کي ڪنهن سان ٿو موڪلي؟ جوهر چورنگي آ ته بس مان پاڻ ئي بس هيڏي اچان ٿو پوء ڏيانء ٿو. ڀرسان ئي آ تون؟ ها ها. مذاق ٿو ڪيان نه ته هن ۾ ئي موڪل هن ۾ پنهنجو هن ۾ ايزي هن ۾ ايزي پئسا ۾. ها نمبر هن نمبر تي موڪليان ٿو. موڪليان انهي نمبر تي جيس ڪيش ٺهيل ٿي منهنجو. حاضر حاضر منهنجا جاني حڪم آ تنهنجو. ٺيڪ آ دادا ٺيڪ آ ٺيڪ آ اوڪي. گامو الله ڪري اهو به هجي فري پر جيڪو مونکي لڳي ٿو گامو فري هوندو. هيلو. واھ گامو ڇا حال والا. جي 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 ڀاء خير لڳو پيو آهي حيدر ڀاء. ڪاٿي آ بابا شڪارپور. مان ڀاء شڪارپور. ڪراچي وراچي نٿو اچين ڀلا. ڪراچي يار بس پيسو بس ڏسين ٿا آهي ڪونه ته ڪاڏانهن اچون. ڇا ٿيو ٿي پيسي کي؟ ڇا معنيٰ؟ يار تون وڏو استاد ماڻهو آ حقيقت ۾ مان ڪنهن مسئلي لاء فون ڪئي آ توکي. ها. هاڻي ڳالهه ٻڌ، مذاق مذاق مستي مان ڪيلا ان ڪري پيو ته مان به انهي ڪم لاء فون ڪئي ته تون اڳ ۾ ئي چوندو ته پيسو ڪونهي ڪو. مون کي يار اصل ۾ هڪڙو ننڍڙو اشو آ، آهيون ته پاڻ ۾ ڪو مسئلو به ناهي ۽ ايڏو امائونٽ به ناهي. اهو کير واري کان 4-5 ڪلو کير وٺندو آهيان مهيني ۾، روز 5 ڪلو کير پر مهيني جي حساب سي هوندو آ. سو 40-45 هزار بل ايندو آ. هاڻي ان کي مان 40 هزار ڏنا آهن، 5000 وري مون وٽ ٿورو هن ۾ اڪائونٽ ۾ هن وقت نه آهن. سو مان به چوان ته اهو تو وٽ ٺهيل هوندو هن ۾ ته تڪڙ ۾ موبي ڪيش ۾ هن ۾ موڪل 5000 ته هن کي ڏئي وٺان، فشري ڪئي بيٺو آ. مان اڳ ۾ ئي چيومانء بابا ڪراچي نه آيو آهيان پئسو ڪونهي تڏهن مان محرم کان وٺي ڪراچي نه آيو آهيان تون وري اسان کان ٿو پئسا وٺين اسان پاڻ مولائي لڳا پيا آهيون هجن ها ته توکان مٿي ڪيون ها اڳي به ته توکي ڏنو هجي ته وري کارايو سهي پياريو سهي ڪڏهن اسان توسان حساب ڪيو ناهن ڪڏهن ڪنهن جي مجبوري سمجهي ٿو ڪر نه منهنجا بابا. ڪڏهن ڏنئي اڳي؟ اهو کارائڻ پاڻ ۾ پنهنجو کائون پيئون ٿا ته ان کي به تون ڪائونٽ ڪندين ها؟ پوء ائين مان الائي ڪيترو خرچ ڪيو آهي تو تي؟ نه نه ڏس حساب ڪتاب نه ڪر خرچ برچ نه هونء به ته تون کائيندو آهين نه نمڪو پاڻي پيئين ٿو ته مان نمڪو چپسيون اهو لٽا ڪپڙا وٺي ڏنا ٻه ٽي دفعا ورتا ته مان ڏنا ته مان. هاڻي مشڪري ڇڏ اهو مان ڪاميڊي ڪلپ نٿو ڀريان مان سيريسلي توکي فون ڪئي آهي تون وري الائي ڇا سمجهيو آهي. قسم آ مذاق کان علاوه تون وڊيو ڪال ڪر ڏس مان شڪارپور ويٺو آهيان صفا مان مولائي لڳو پيو آهيان سٿڻ به اها هي تون معنيٰ اهو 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 جائي ۾ ٿو مونکي جواب ڏي. جي بابا يوٽيوب جي ۾ ايندي ڪمائي حيدرباد توسان ڪهڙو ڪوڙ تون ته هاڻ گهر يار آ ٻه مهينا ٿي ويا آهن يوٽيوب جي ڪمائي به نه آئي آ هاڻ صفا ويوز بيوز به ختم ٿي ويا آهن مزو نه آهي اها شيء معنيٰ هي تون پنج معنيٰ تو ۾ 5000 جي به اميد نه آهي. ادا جيئن چوين مان کي نه آهن پئسا هجن ها توکان قربان ڪيان ڀل قسم سان بس واھ الله سائين الله سائين. منهنجون ٻه ننڍڙيون پڇا ڪرن اسڪول جو نمبر ڏيان ٿو پرنسپل جو ٻن مهينن جي مان انهن کي فيس نه ڏني آ منهنجا بابا پر توکي ڪاڏانهن 5000 ڏيان اڳ مان پريشان لڳو پيو آهيان تون واھ هن کان توهان کي بلاڪ ڪجي. ها بس ها بلاڪ ڪري ڇڏ تون مونکي ٺيڪ آ. نه نه ناراض نه ٿجانء. ناراض جي ڳالهه ئي ناهي، ناراض جي ڪهڙي ڳالهه آ. ها هجن هڪ ٻئي جا دوست هجن قسم سان مان چيان باقي ائين تون چئو ته مان پوء هي موبائل جتي ڳالهايون ٿا اها کڻي وڪڻي ڪري تنهنجو پيٽ ڀريان. مان اها توکي خبر آ ته مان توکي ائين چوندس ڪونه پر معنيٰ ٺيڪ آ ڀاء الله خير ڪندو بس پهريون دفعو گهريامانء پئسا. ها بس نه آهن ته سٺي مان اهو ته ٽڪو پهريون عزت دفعو ڪئي گهري پيو نه آهن ٺيڪ آ. اچانڪ تون فون ڪئي آ نه تون مونکي ٻڌائين ها ته 5000 مان لاء به توکي اسپيشلي معنيٰ مان پروگرام ٺاهيان ها معنيٰ مان 4-5 ڪهڙي ڏينهن ڪوڙ پروگرام ڳالهايان ٺاهيان ها آهن ته نه 5000 جي لاء ڀڳوان جو. 5000 لاء معنيٰ باقاعده هڪڙو انويٽيشن ٿئي ها ادا هي ائين مان ٻه ٽن ڏينهن کان پوء 5000 گهرڻ ايندومانء ها نه بس بابا بس ٺيڪ آ بس ٺيڪ آ تنهنجي مرضي آ ادا بند ڪر بس. ايڏا وڏا دوست ٿي انهن کان گهرو نه پنهنجا مان کي نه آهن ته هجن ها ته ڄائي ها نه يار ناراضگي جي ڪهڙي ڳالهه ٺيڪ آ ٺيڪ آ هر بس ڇتو نه ڪر نه ٻئي ٺيڪ آ بابا ٺيڪ آ. مذاق مذاق ۾ پر بيستي به ڪري ٿو وڃي. ادا هي يار ته ٻڌو ته اڳ ۾ ئي ايڏو هوشيار آ جو ڄڻ سمجهي ويو ته مان معنيٰ هن کان پئسا گهرندس. هينئر ڪيون ٿا سهراب سومري کي اهو ويٺو آ آمريڪا. آمريڪا مان سهراب سومري کي جيڪڏهن فون ڪجي آمريڪا ۾. بابا سهراب. هلو ٿورو ٿورو تيز به ڳالهاء. اچھا يار هاڻي جي جي ننڍڙي ميٽر لاء فون ڪئي اٿم ڪو وڏو ميٽر نه آهي. اچھا حڪم ڪر. ها يار ائين بس ٿورو پيمنٽ مونکي ڪاٿي ڪرڻي هئي سو آهي سيڌي وارو ان کي ڏيندو آهيان تقريبن پئسا سو هڪڙي ئي ڌڪ ۾ هن کي ڏنم 50,000، وري کيرار جا هيا 45,000، وري ان کي ڏنم 40,000 ته 5000 رپيا ٿورا کٽا آهن. اهو موبائل ۾ هوندي اهو تڪڙ ۾ موڪل ته موڪل ته اهو ٿورو قرب ٿا ڪر. پوء وري من مان موڪليان ٿو رات ٿوري دير. 45,000 کير جا پئسا ڏنئي؟ ها. 45,000 مهيني ۾ کير ٿو پيئين تون؟ ها 4-5 ڪلو ايندو آهي ڊيلي. 5 ڪلو ڊيلي؟ يار هڪڙي ئي ڌڪ ۾ وٺندا آهيون نه. ٻار ٻار پيئندا آهن نه بابا. اسان وري ٿورو کاڌي پيتي گهراڻي جا آهيون نه پٽ، ٿوري عياشي ڪندا آهيون. اڇا. ها. پوء ڇا هاڻي ڪاري 5000 کٽا آهن ٿورا، اهو جلدي ۾ موڪل ته قرب ٿا ڪر. هتي ئي موبائل ۾ هوندئي جلدي ۾ ڏي، هاڻي ٻئي ڪنهن کي چوان. اڙي بابا مسئلو اهو آهي جو اهي 5000 هتي مان پاڻ هتي حبيب ڀٽو صاحب وٽ رهان ٿو، هتي مان ڪو ڪمائڻ ٿوري آيو آهيان آمريڪا، گهمڻ آيو آهيان، پئسا ئي کپي ويا آهن، مان ويٺو آهيان انتظار ۾ ته ڪوئي موڪلي ته مان ٽڪيٽ ڪري اچان هيڏي واپس. پوء ويو ڇو ائين؟ 5000 رپيا ڪاڏانهن اچن؟ مان ته اهي هيڏانهن جا 3 4 5 ڊالر آهن. ٽڪيٽ گهڻا ڊالر ويا؟ سوري ٽڪيٽ اسان کي سانا ڪنوينشن وارن ڏني هئي، گهمڻ آيا آهيون، وزٽ ويزا تي آيا يار توهان وٽ 10 15 ڊالر به ناهن. رهي پيم 3 4 مهينا. 10 15 ڊالر مان ڪمايان ٿوري ٿو هتي يار، ڪمايان ته ڪو مسئلو ناهي، 10 15 ڊالر 50 ڊالر موڪليان، پر ڪمائڻ ٿوري آيو آهيان مان ڪو هتي. ڀلا مون کي مذاق ٿو سمجهين يا ته مذاق ٿو سمجهين يا ته مان مذاق ۾ فون ڪئي اٿمانء يا. مذاق جي ڳالهه ناهي، 5000 رپيا هاڻي ڪو مسئلو ناهي، اتي هوندا ته ڏيندو ناهيان، اتي هوندو آهيان ته اتي هوندا آهيون ڪمائيندا آهيون ته هر شيء ٿيندي آهي نه، هتي ڏسين ٿو يوٽيوب جا وڊيو به ڪونه ٿو ٺاهيان مان ايترا، اتان ئي ارننگ ڪونه ٿي ٿئي. معنيٰ صفا ڪونه ني؟ نه بابا اڪائونٽ ۾ ڪجهه به ناهي. پوء اچ ڇڏيس آمريڪا کي، تون جو هيڏي ڪاڏي ويو آهين هروڀرو، هتي هيو پوء به چڱو هوندين، هيڏي وري اوڏن جي به بيعزتي ڪرائيندين. هلي آ بس ڇڏي ڇڏي ڇڏيس بس. هيوسٽن ويوسٽن کي ڇڏيس اچ واپس اچ. هيڏهون تان دوست سڀئي اصغر کوسو آ، تون آ علي گل آ، اهو گامون وارا ملي ڪري چندو ڪري موڪليو ته مان ٽڪيٽ ڪري اچان. بس ادا هاڻي اسان جي ته دل ڏکائي ئي باقي هاڻي ماکي افسوس ٿو ٿئي يار 5000 جي به ويليو نه آهي اسان جي دوستن ۾. بابا تون واحد رضا کان پڇيس اتي هوندو آهيان ته کپندا آهن واحد کي يا ڪنهن کي به ته مان ان مهل ڏياري موڪليندو آهيان ان کي ڪو مسئلو ئي ناهي. هاڻي ويٺو آهيان آمريڪا هي هي هيوسٽن جي بيعزتي ڪرائي آ تو. تنهنجي بيعزتي نه آهي منهنجي به نه آهي هيوسٽن ۾ نه آهيان مان ورجينيا ۾ آهيان. ورجينيا ۾ آهي پر پهريون ته هيوسٽن ويو آهين نه. موڪليو هيڏي پرديس تي مان ويٺو آهيان هيڏي ته تان وري اڃا چئو ٿا مون کي موڪل هيڏو. هيڏي وارا به موڪليندا آهن نه هيڏي جيڪي به رهندا آهن ته سعودي وارا موڪليندا آهن دبئي وارا موڪليندا آهن. ۽ آمريڪا ۾ تون ويو آهين ته معنيٰ. منهنجا بابا اهي ڪمائڻ ويندا آهن تڏهن اهي موڪليندا آهن ڪمائي ڪري پنهنجي گهر وارن ڏي. بس ادا ٺيڪ آ الله خير ڪندي. هاڻي اها ڳالهه نه ڪجانء ڪنهن سان متان جو حيدر قادريء پيسا گهريا 5000 رپيا اهو مهرباني ڪجانء من ڏنا نه اٿئي ته ائين وڏو هل به نه ڪجانء بيعزتي نه ڪرائجانء. گامونء کي ڏسيس تون يار. ها رڪمينڊيشن به ڀلي آ تنهنجي ماشاءالله. ٺيڪ آ بابا ٺيڪ آ. اهڙي ئي آهن نه اهي ته. اوڪي اوڪي بس ٺيڪ آ. دوستو سهراب علي گل ۽ گامو جي تان ڪال ٻڌي ۽ اسان جي وچ ۾ جيڪا به ڳالهه ٻولهه ٿي تان ٻڌي ننڍڙو هڪڙو پيغام مان پوري دنيا کي مان ٻڌائڻ ٿو چاهيان اهو ۽ اهو ذهن نشين ڪري ڇڏن دوست مولا علي جو قول آ ته ڪڏهن به ڪنهن دوست کي آزمائيندا نه ڪيو ٿي سگهي اهو مجبور هجي ۽ معيار تي پورو نه لهي سگهي ۽ توهان هڪڙو بهترين دوست وڃائي ويهو. هي اسان جو پلانٽيڊ وڊيو هيو. ڪوشش ڪجا ڪيو ته دوستن کي آزمائيندا نه ڪيو. يارن کي آزمائبو نه آهي يارن سان بس هلبو آهي.